بسم الله الرحمٰن الرحيم مون منجهئي مينهن آئون ڪوهه ڪريندس ڪڪرين مون منجهئي مينهن آئون ڪوهه ڪريندس ڪڪرين سرلو سارو ڏينهن مون پريان جو نه لهي ڀٽائي چواڻي ته هي سڄڻ سيئي جي مون ڪوڏ نهاريا هي سڄڻ سيئي جي مون ڪوڏ نهاريا ايندم جا پيئي سڀ لاهيندا ڏکڙا جيء گهريا جيئي سڄڻ سيئي آيا هي جيء گهريا جيئي سڄڻ سيئي آيا ڀڳو من سڄو ٿيو ڳچ ڳنڍيا ٻيئي پيڙ پري ويئي اچڻ سان عجيب جي. آئون انتهائي ٿورائتو آهيان هن محبوب شخصيت جو سائين مجازي جروار پاڻ ڪنهن به تعارف جو محتاج ناهن ٽنڊي الايار بزرگن جي نگري بڪيرا شريف کان پاڻ پرين جا پير ڀري مون جي حقيراڻي مون حقير جي هن فقيراڻي آستاني تي آيا سائين جن جي آئون قدم قدم جو ٿورائتو سائين جو هڪڙو غزل آئون پڙهندو آهيان مون کي الاهي وڻندو آهي ته ٽڙن جڏهن چمن ۾ گل ته مون ڏي تون هليو اچجان. ٽڙن جڏهن چمن ۾ گل ته مون ڏي تون هليو اچجان هلن محبت پنهنجي جا هل ته مون ڏي تون هليو اچجان مٺا منهنجي ڪري توسان وڙهن گهر جا جڏهن ڀاتي مٺا منهنجي ڪري توسان وڙهن گهر جا جڏهن ڀاتي ملي توکي وڃي ڪو ڀل ته مون ڏي تون هليو اچجان حياتيء تي ڀلا ڏس تون مجازي ڀر وسو آهي. حياتيء تي ڀلا ڏس تون مجازي ڀر وسو آهي متان توکي هجي ڪا ڀل ته مون ڏي تون هليو اچجان ڀري بازار ۾ جيڪر خريدڻ ڪو ڪنهن کي چاهي ڀري بازار ۾ جيڪر خريدڻ ڪو ڪنهن کي چاهي پڇي جروار جو ڪو ملهه ته مون ڏي تون هليو اچجان ٽڙن جڏهن چمن ۾ گل ته مون ڏي تون هليو اچجان هلن محبت پنهنجي جا هل ته مون ڏي تون هليو اچجان اسان جو هڪڙو ٻيو فقيراڻو دوست آهي سائين فراق هاليپوٽو ان جو غزل هڪڙو ڏاڍو بهترين آهي ته ڪڏهن تلوار ٿي اچ تون مٺا مان مياڻ ٿي پوندس ڪڏهن تلوار ٿي اچ تون مٺا مان مياڻ ٿي پوندس بدن تاريخ جنگين جي ۽ مان رت ڇاڻ ٿي پوندس اچڻ سان ڇا ٿيندو چئي ٿو اکين ۾ اوربو تو اکين سان اوربو توکي چپن سان چوربو توکي گلن ۾ توربو توکي مٺا مان ماڻ ٿي پوندس لهي پيو لڪ تان ڇڪڙو اڏايان ڪانگ ويٺي پر منظر ڪشي ڏس. لهي پيو لڪ تان ڇڪڙو اڏايان ڪانگ ويٺي پر ايندي جي اوٽڙي منهنجي صفا اڻ ڄاڻ ٿي پوندس ۽ ڪڏهن تلوار ٿي اچ تون مٺا مان مياڻ ٿي پوندس بدن تاريخ جنگين جي ۽ مان رت ڇاڻ ٿي پوندس ڪچي ٿيندي نه دل جيسين ايندا نه اوڇارا جيسين ڪنهن به شيء مان دل نٿي ڀرجي تيسين سڪ پلجڻ جي آهي ڪچي ٿيندي نه دل جيسين ايندا نه اوڇارا تيسين سڙهه جي سنڀايا تو ته پڳهه مان پاڻ ٿي پوندس ڪڏهن تلوار ٿي اچ تون مٺا مان مياڻ ٿي پوندس بدن تاريخ جنگين جي ۽ مان رت ڇاڻ ٿي پوندس ۽ مولوي حاجي احمد ملاح نه پڙهو اها به بي واجبي آهي ملاح.